زينا بزرزر بعشرة قلتنا حساب كتما سياتل بوقع استقفته فستيفال إرتوان نبرت حبرات منكستات أمريكا بلعول ستوافين دموع مدباتني غد سلالهم أبزب عينتون أي فيلم أزخون فستيفال هتسانات نام هاروز الزاناقع مدبات زحقفه كوشت هتسانات نخلو مداوي ترى نبركتون إرتوي تقال نستيتيزن صبارق كوشت دك أنستيو وددرات كونجنان ألباساتن بهلاوي مساندوتات حزباو وايلا سبورتاو نتفتات كمون إكزيبيشن يقرب اللهم كاب إيرترا زخدت والنامات قدايمن من سياتن دمت أوان زحزت وجل بحال دما انت ساتفتي بمزنقعن لمن سيات مسبهلا أقورون بمللاين نتي فستيفال دمكت هيباتو كمزلا كاب ودبت زبت عن حبريتا رديوم زخمزيلم كله كيدان ولدوتات للمعتاوي شركنت بزبل مريح تيما كتما سياتل ككايد زغني مبر 13 عمتاوي وعلى ودابيتات هقدف أب حبرات منكستات أمريكا تزازيمون أبزي كابت شعاتك سو 10 حدا نحسس تغير السفيح سوتافيز ترغاغص الوعلا أبز غربة عمتاو تصاب دحرز تغير زته ودابيتات هقدف بمحيالن نطفتاتن بمهادن هاغراو مدبات مخاتن لمعاتن مدنفع أبز حجوز مدبات تزتيون وتنسرح زحازه دمدام مغلصي وصيون باستفلاليه مخنياتات عدل تمرتي زي رخبو كاب شعاتك 14 عامت زي عدميهم قلعو ناب سروع تمرتي بمسغار اغلغوت تمرتي كم زرخون مغبار بزوصه عريوم مالت اركبهم مستسميه مدب بسرات باستفلاليه كبابيتات زركبو قلعو تربحتي كخونو بقيامهم ابنو زباف عبس تخادا اخيبا دما بغندو نازل مغمغام زعلمي نيروم نتصصاب وكيل إيرينا عمر محمد ادريس خالد محمد برهان كقروايوم أبنو زوبا أفعبت بعريوم زفلت أب جبوع عدميوم تمرتن زي جمرو قل عزوها بمدب تصبق وتيت كم زمزجبة بتشعت نحاسة أب كتما فعبت أب استخير أخيبات جليتهم أبتي حلفت تمرتن أم حدرتن وزوباتات أفعبت ناقفا قرورا أدوبها شعبن جند عن استساتفوا أخيبا أتي أب كل تشحن حموشتن استاتات ومدب نتم بزتفلالي مقنيات عدل تمرت زي رخبو كابت شعتك 14 عامت زي عدميوم قلعو أب فولي ممهر نقطات بممهر ناب سرع تمرتن مسجارهم زعلم مخانون التبابع في ركب مسترخبون تحبيرهم أب زوبا سميناوي قيح بحري حلاف مدب تمرتن عبيتي أتو محمد عثمان أبز قربت صبصاب أب زوبا 35 نقطات مدب عريوم كم زلوا 16 كاب زياتن دما أبنو زوبا فعبت كم زركبا بمتقاس تساتفنا دك انستيو 500 ميتاويت مخاونو حبيروم أبز حلف 10 عامتات كابتوم استمزغبو لعل 10 شعات شح قلعو وتوم لعل 10 تخلت شح تمرتهم كم زازمو بزي كازي شمونت نقطات ناب سرعه ابيات تمرت 5 تسغاغرا بمبره بزحات كاب زياتهم ناب لعلواي تمرتي كم تتصنبرو ارديوم أب ميسر تمرتي حلافي تمرتنا عبيتي أتوت كاو أيموت بجديو زي تبتح كبابيتات نمسح سعرتات ككاد مخانو أنا تيروم حلافي جنفر تمرت زوبا سميناوي قيح بحري أتو رشيد محمد عثمانن أم حدار نوزوبا فعبت أتو أحمد محمد نور رجب دما اتمرب كعوت زخاله سالات سعر ممهران تساتفنت حزبي من محدارن كالوت أكلات مخانو تقيسوم بزل على كدفالو تصويعهم بخل وجن أبزوبا سميناوي قيح بحر بحفشة أبنو زوبا أفعبد دما بفلاي مدب مشتاو تمرتن متفق ماهي منتن تصبق كم السوقمة تحبيرون زخمزيلون كله أبنو زوباتات أفعبت ناقفا أدوبحا قرورا شعبن جند عن استوكلوا تقطع أرت ممهران رأس ممهران استساتفوا نبقعت تمرتز ملكة عودة زته أبا فعبت تخايدوم أبت عودة زته أقداسنة نباب أم معبالة تمهارو مسلطانن مكتتالن بقعت ممهران كمون من معبال كلبات بسفيحو تزتي اللوم ومبر محبر ولا انت وين لقست دم ابت زوبا اتو قبر مسكل مباي مس من سياس سرحتنياتات ابز قبر ركب قليصوم زيغاتات تطرنيفهم بولنتهم دم زلقسلو ودابن وحس دم زقزنلو بانكن سلازي نبره نقحت حبر السب ابلكس دم تحت منباروس تقسياتو قبر مسكل مس مقام محبر ولا انت وين لقست دم جن قصال ياستمرتاتن غوسغاسن يكاير سلازلو اتنقحت انابرخ خمس مصاف ليطوم اتما حبر 32 قومت يابالات كم زلوا انت خونه جن سرحتنياتات تكالات منغستي سراويتن تمحارون زركبوم ولا انت وين لقست دم قطرم ببقوانو يوسخ كم زلوا حبيروم أب تنفر منيسر طعنا زوبا غاش باركا حلافي هادو طعناوي أغلغلوت أتو غرغش بينه بوغنو لغسدم أب مدحن هيوت بحفشا أب مكتا أب أوان وليدن حدغان زغاط موت دما بفلاي وسان مخانو بمحبار قطر ولا انت وين لغست بمعباي تحستو بانك دم نمسسان زكايت صارك حيل أسخيرو وكلت حزبنا أبالات حمادي إنه زوبا دك أمحري أب موكس هوسبيتال مندفرا تعقيبا نزل اللي يازلوا قديات في السولا بمصح حجز أبركتهم لان عدتينياتاتي كاب حزبي بزتاكبه 29 شح نقفا زتجزئه أب علتاوي هيوتن زليان نبرت أركيبهم دايركتور موكس هوسبيتال مندفرا دكتور مانيኤል محرت أب تي حجز أب منفس نايتن زيغاتات أب صلوا كم زلوا بمتقاس اتوم زيغاتات زوسدو تبوكسو موغيسوم
ኣብ ሞኮስ ሆስፒታል መንደፈራ ተዓቂበን ዝእልያ ግዳያት ፌስቱላ ጎኒ እቲ ዝግበረለን ሕክምና መባእታዊ ስልጠናታት ሲንጀርን ስነ ጽባቐ ጸጉሪ ርእስን ከምኡውን መደብ ምጥፋእ ማሂብነት ይቐስማ Gratitude in low voice ማለት ምስጋና ብትሑት ድምጽ ዘርእስታ በአቶ ዳዊት ገብረ ሚካኤል በቋንቋ እንግሊዝ ተደርሰት ዛንታ ውልቀ ዝኽሪ ዝሓዘት ሓዳስ መጽሓፍ ብ11 ነሐሴ ኣብ ኣስመራ ተመሪቓ እዛ ኣብ 276 ገጻት 14 ምዕራፋት ዘጠቓለለት መጽሓፍ ደራሲ ካብ ዕለተ ልደቱ ጀሚሩ ኣብ ሃገሩ ዘሕለፈ ህይወት ምስ ኩነታት መግዛእታዊ ስርዓት ኢትዮጵያ ብምዝማድ እትገለጽ እያ ኣብታ መጽሓፍ ዘለዋ ርእይቶ ዘቕረበት ደራሲትን መምህር ስነ ጽሑፍን ወይዘሮ ራሄል ኣስገዶም ደራሲ ነቲ ኣብ ሃገርና ዛጊት ብዙሕ ልሙድ ዘይኮነ ዓይነት ተጻሕፋ ቀጥታዊ ኣነጋግራ ብምኽታል ንታሪኽ ኤርትራ ሓሊፉ ምስ ውልቃዊ ዛንትኡ ብምውሃድ ካብቲ ፍሉይ ዝገብሮ ምዃኑ ገሊጻ ደራሲ ኣብ ዘስምዖ ቃል መጽሓፍ ኣብ ታሪኽ ህዝቢ ኤርትራ ዝተመርኮሰት ክትከውን ዝመርጸሉ ምዕራባውያን ሃገራት ኣብ ኤርትራን ዘለዎን ኣሉታዊ ኣመለኻኽታ ብምግንዛብ ምዃኑ ጠቒሱ ሓደስቲ ወለዶታት ስነ ኣእምራዊ ኩናት ንምምካት ንታሪኽ ሃገሮምን ህዝቦምን ብሰፊሕን ብዕምቆትን ክርድኡን ክፈልጡን ኣዘኻኺሮም ዝኸምዚ ኢሉ እንከሎ ደራሲ 500 ቅድሓት ናይዛ መጽሓፍ ንማሕበር መጽሓፍቲ ኤርትራ ብመልክዕ ሓገዝ ኣበርኪቱ ክቡራት ተኸታተልትና ዜና ውሽጢ ሃገራት ዝተፈጺሙሎ ድሕሪ ዝሓጻር መሳገርት ሙዚቃ ሃገራዊ ዜናታት ሒዘልኩም ክምለሴ ምክትታልኩም ክትቅጽሉ ደጊመ ብኽብሪ ይቀድም ኣብ ኬንያ ብዝተወልዐን ዝቕጽል ዘሎን ግጭት ድሕረ ምርጫ ኣስታት 100 ሰባት ከም ተቐትሉ ተቃወምቲ ወገናት ሃገር ከሲሶም ዝበዝሑ ካብቶም ግዳያት ኣብ ሻውላት ከተማ ናይሮቢ ዝካየድ ዘሎ ግጭት ከም ተቐትሉ ዝገለጹቶም ተቃወምቲ ዕፅፍታት ካልኦት ከም ዝቆሰሉ ኣረዲኦም ይኹን እምበር መንግስቲ ኬንያ ነቲ ኣሃዝ ኣሉታዊ ምላሽ ብምሃብ እቲ ግጭት ብሰላማዊ መንገዲ ምፍታሕ ይሰርሕ ከም ዘሎ ኣፍሊጡሎም ማዕከን ዜና ሮይተርስ በቲ ግጭት ብውሕዱ 24 ሰባት ከም ተቐትሉ ኣቃሊሕሎም ኣብቲ ብ8 ነሐሴ ዝተኻየደ ምርጫ ፕሬዝደንት ኡሁሩ ኬንያታ 54.27 ሚእታዊት ድምፂ ብምርካብ ተወዳዳሪ መራሒ ተቃውሞ ሰልፊ ራይላ ኦዲንጋ ብምርታዕ ከም ተዓወተ ኮሚሽን ምርጫ ምግላጹ ይፍለጥ ይኹን እምበር ኦዲንጋ ኣብ ልዕሊ ኮምፒውተራት ናይቲ ኮሚሽን ንረብሓ ፕሬዝደንት ኬንያታ ቀርስና ከም ተኻየደዩ ዝኸስስ ዘሎ ነቲ ምርጫ ከዓናቕፍ ዘይክእል ፍሹል ቀርስና ከም ተፈተነ ዝተኣመነ ኮሚሽን ምርጫ ግን ኣብ ውፅኢት ዝገብሮ ጽልዋ ከም ዘይነበረ ኣፍሊጡሎም ሕብራት ኣፍሪቃን ሓበራዊ ሃብትን በጎኖም ኣብቲ ምርጫ ምድንጋር ከም ዘይተረኣዮም መስኪሮም ዘለዉ ባይቶ ኢራን ሃገሩ ንሓድሽ እገዳ ኣሜሪካ ምስ ተገብረ ንምሃብ ዝኽእል እማመ ብ13 ነሐሴ ኣሕሊፉ ባይቶ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን ሓድሽ እገዳ ክጸድቕ ኣቐዲሙ ምድማጹ ዝፍለጥ ኮይኑ እዚ ብባይቶ ኢራን ዝሓለፈ እማመ ንዕኡ ንምቋም ምኻሉ ተፈሊጡሎም እቲ ባይቶ ከም መልሲ ግብሪ ናይቲ ስጉምቲ ሃገሩ ኒውክሌሳዊ መደባታ ብሰፊሕ መልክዕ ንምቕጻል ዝኽእል $260 ሚልዮን ክስላዕ ምዃኑ ኣረዲኣላ ወተሃደራዊ ዓቕሙ ንምጉልባቱ እውን ተማሳሊ ባጀት ተዋርድ ከም ዘላ ዝገለጸ ባይቶ ኢራን ብሰንኪቲ እገዳ ኣብ ልዕሊ ዜጋታቱ ክስዕብ ንዝኽእል ማሕበረ ቁጠባዊ ጸገማት ምግታእ ልዑል ምድላዋት ገይሩ ከም ዘሎ ኣረዲሎም መንግስቲ ኢራን ብኣሜሪካ ኣብ ልዕሊ ሃገሩ ዝውሰድ እገዳ ነቲ ኣብ 2015 ዝተበጽሐ ስምዕ ዘፍርስ ምዃኑ ኣጠንቂቕሎም روسيا ኣብ ልዕሊ ኢራን ክውሰድ ዝኽእል እገዳ ኒውክሌሳዊ መደባት ሃገር ብሰላም ንምዕራፍ ንዝካየድ ዘሎ ጻዕሪ ዝዓናቐፍ ምዃኑ ብ12 ነሐሴ ምሕባራ ኣይርስዕን ብ12 ነሐሴ ኣብ ፓኪስታናዊት ከተማ ኩታ ብዝተኻየደ መጥቃዕቲ ቦምብ ውሕዱ 15 ሰላማውያን ሰባት ተቐቲሎም በቲ ኣብ ዕሙር ናይ ዕዳጋ ቦታ ዝተኻየደ መጥቃዕቲ ልዕሊ 40 ከም ዝቆሰሉን ንዋታዊ ዕንወት ከም ዝወረደን ሰብ መዚ ፓኪስታን ሓቢሮም ኣለዉ ግብረ ሽበራዊ ዕጡቕ ጉጅለ ዳዕሽ ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ወሲዱሎም ከተማ ኩታ ቀንዲ ዕላማ ዕጡቓት ጉጅለታት ኮይና ከም ዝጽንሐት ጸብጻባት ይረድኡ ኣብ ደቡብ ምብራቕ ኤውሮጳ ተኸሲቱ ዘሎ ብርቱዕ ሙቐት ማሕበረ ቁጠባዊ ጸገማት ተፈጢሮም ኣብቲ ከባቢ መጠን ሙቐት ልዕሊ 40 ዲግሪ ሴንቲግሬድ በፂሑ ከም ዘሎ ዘመልክቱ ጸብጻባት ብሰንኩ ሓያሎ ንጥፈታት ከም ተዓናቐፈ ኣረዲኦም እዚ ከምዚ ኢሉ እንከሎ እዚ ሉሲፈር ተሰሚዩ ዘሎ ዘይንቡር ሙቐት ኣብ ዝቕጽል መዓልታት ክውስኽ ከም ዝኽእል ዝኣመቱ ኪላታት ሜትሮሎጂ ተወሳኺ ክሳራታት ከይስዕብ ስግኣቶም ገሊጾም ኣለዉ በዚ ዝተሻቐለ ሰርቢያ እትርከበን ሓያሎ ሃገራት ኣብቲ ከባቢ ክስዕብ ንዝኽእል ሓደጋታት ባርዕ ንምግታእ ምድላዋት ይገብራ ከም ዘለዋ ናይ ቀረባ ተዓዘብቲ የረድኡ ክቡራት ተኸታተልትና ዜና ኣብ ዝተፈጸመሎ ብወገንና ልዋም ለይቲ